ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن ئېكراندا يەنە كۆرۈشۈپ قالدۇق. خەلقىمىز، پۈتۈن دۇنيادىكى خەلقىمىز، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. مەن بۈگۈن نېمىشقا چىقتىم دېگەندە، ۋەزىيەت ناھايىتى جىددىي، ئۆزۈڭلار بىلىسىلەر. شۇنىڭ ئۈچۈن سىلەر بىلەن بىر يۈز كۆرۈشۈش ئۈچۈن چىقتىم. نۇرغۇن ئېيتىدىغان سۆزلىرىم بار. دۇنيانىڭ ۋەزىيىتى ئىنتايىن جىددىيلەشتى. قانۇنمۇ ماقۇللىنىپ بولدى. سەرگەردانلىرىمىز سەرگەردانلىقتا ھازىر تۇرۇۋاتىدۇ. سىياسەتچىلىرىمىز ئۆزىنىڭ قولىدىن كېلىدىغان، بىلىدىغان دائىرىسىدا، قىلالايدىغان دائىرىسىدە ھەرىكەتلىرىنى قىلىۋاتىدۇ. لېكىن بىزنىڭ مەسىلىمىز، خەلقئارانىڭ سىياسىتى ئۇنىڭدىن نەچچە ھەسسە ئىلگىرىلەپ كېتىپ بارىدۇ. بىز ئارقىدا قېلىۋاتىمىز. ھەر قايسىمىز، ھەر قايسى تەشكىلاتلار ئۆز تەشكىلاتلىرىنىڭ دائىرىسىدە قىلالايدىغان دائىرىسىدە قىلالايۋاتىدۇ. ئۇيغۇر داۋاسىنىڭ ۋەتەننى قۇتۇلدۇرىدىغانغا، خەلقنى جىددىي قۇتۇلدۇرىدىغانغا، دۇنيانى ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇشقا، شەرقىي تۈركىستاننى، يەنى ئۇيغۇرىستاننى قۇتۇلدۇرۇشقا ئەكېلىدىغانغا، بۇنىڭغا تېخى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز ناھايىتى ئارقىدا. بىزمۇ شۇنىڭ قاتارىدا. قاتتىق بۇنىڭ ئالدىغا ئۆتۈپ ئىش قىلىدىغانلارنىڭكى نۇرغۇن يوللار بىلەن، نۇرغۇن ئادەملەر بىلەن ئالدى توسۇلۇۋاتىدۇ. بىزدە شەكىل بىلەن ئۆزىنى كۆكۈتۈش، كەچكىچە ئۆزىمىزنى تەشۋىق قىلىش، ماختاش، ئۇ بۇ ئىشلىرىمىز ئۇنىڭغا مەيلى. بوپتۇ، ھەرقانداق تەشكىلاتلار قىلسا. لېكىن بىز ناھايىتى چوڭ بىر بوشلۇقلار بار، بىز ئۇنى توشقۇزالمايۋاتىمىز. ئۇنى توشقۇزۇشىمىز كېرەك. مەيلى زىيالىيلىرىمىز جۈرئەت قىلالمىغان بولسۇن، مەيلى باشقىلار بىر ھەرىكەتكە ئۆتەلمىگەن بولسۇن، بۇ ھەرىكەتكە ئۆتىدىغان بوشلۇقنىڭ توشىدىغانلىقىغا، مەن مۇشۇنىڭ توشقۇزۇلىدىغانلىقىغا ئىشىنىمەن. نى قاۋلاندەك ئادەملىرىمىز بار. بىز نۇرغۇن بىر تەشكىلاتلاردىن ئۈمىد كۈتكەنتۇق. كۈتكەن ئۈمىدىمىز ئۇ تەشكىلاتلار ئوتتۇرىغا چىقىپ، ھەممىسى شۇ ۋاتساپنىڭ ئىچىدە جېدەل ئوينايدىغان بىر ئىشقا ئۆزگىرىپ كېتىۋاتىدۇ. بۇمۇ پەقەت بولمىدى. بۇ ھەقىقىي ئەمەلىي ئىش قىلىدىغان ئىش ماياقتا قېلىپ قېلىپ، بىر يېڭىلىق ئىجاد بولۇۋاتىدۇكى، ئىدىيە بېرىۋاتىمىز، ئىدىيە بېرىۋاتىمىز، ئىدىيە بېرىۋاتىمىز. نېمە ئىدىيە بېرىۋاتىسىز؟ ئىدىيە دېگەن ۋەتەننى قانداق ئازاد قىلىمىز؟ ئۆلۈۋاتقان لاگېردىكى، تۈرمىدىكىلەرنى قانداق قۇتۇلدۇرىمىز؟ ئۇنى قۇتۇلدۇرۇشىمىز ئۈچۈن بىز ئانداق پارچىلانماي، ئۆزئارا بىر-بىرىمىزگە ھەسەت قىلماي قانداق باغلىنىمىز؟ بىر-بىرىمىزنى قانداق قىلساق كەچۈرىمىز؟ قانداق قىلغان ۋاقتىدا ۋەتىنىمىزدىكى ئاشۇ لاگېردا يېتىۋاتقان ئۇيغۇر خەلقىنى، لاگېردا يېتىۋاتقان، سىز بىلىۋېلىڭ، 95%، 98% سىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىڭىز. يەنە قوشۇمچە بىزنىڭ قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار قېرىنداشلىرىمىز بار. شۇ يەردىكى ئادەمنىڭ، لېكىن ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ دۆلىتى بار. خىتاي چۆچۈيدۇ ئۇلارنى ئۆلتۈرۈشتىن. سىزنىڭ نەدە ئىگىڭىز بار؟ ئاللادىن باشقا ئىگىڭىز يوق. بۇ قېتىم ئامېرىكا سىزگە ئىگە چىقتى. قالغىنىغا ئۆزىڭىز ئىگە چىقىسىز. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز جىددىي ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەك. ھەرىكەتكە ئۆتكەن ۋاقتىمىزدا ھەر قانداق تەشكىلاتلار ئۇچۇرغا، ھازىر ۋەتەننىڭ ئىچىدە نېمە بولۇۋاتىدۇ؟ پۈتۈن تۇغقانلىرىڭىز، ئۇرۇق-تۇغقانلىرىڭىزنى، دوست-يار-بۇرادەرلىرىڭىزنى ۋەتەننىڭ ئىچىدىكى ئۇچۇرنى قانداق ئېلىش توغرۇلۇق ھەرىكەتكە ئۆتۈڭ. خىتاي قانچىلىك سەزگۈرلۈك قىلسا، سىزمۇ شۇنچىلىك سەزگۈرلۈك قىلىڭ. ئۇنىڭ سىرتىدا، ۋەتەننىڭ تېشىغا چىققانلار نېمە دېگەن ئاستا ھازىرقى گۇۋاھلىقتىن ئۆتۈش. رەھمەت، گۇۋاھلىقتىن ئۆتكەنلەر، ئۆزەڭلارنىڭ ئاناڭلار ئۈچۈن، داداڭلار ئۈچۈن، سىڭلىڭلار ئۈچۈن، قېرىندىشىڭلار ئۈچۈن گۇۋاھلىقتىن ئۆتمىگەن مىڭلىغان، ئون مىڭلىغان ئادەم بار. گۇۋاھلىقتىن ئۆتمىگەنلەر نېمىشقا ئىزا تارتمايسىز؟ نېمىشقا ۋەتەن دېگەن گەپنى قانداق دېيەلەيسىز ئاغزىڭىزدىن؟ ئۆزىڭىزنىڭ ئانىڭىز بىلەن، دادىڭىز بىلەن، سىڭلىڭىز بىلەن، ئۇرۇق-تۇغقىنىڭىز بىلەن شۇنى بىر قۇتۇلدۇرۇپ قالاي دەپ گۇۋاھلىقتىن ئۆتمەي ئۆيدە ياتىسىز، ۋەتەننى قانداق قۇتۇلدۇرىسىز؟ جامائەتنىڭ ئارىسىدا نېمە ئىش قىلىسىز؟ سىز ئاۋۋال ئۆز ئائىلىڭىزنى قۇتۇلدۇرالىسىڭىز. ئۆز ئائىلىڭىز توغرۇلۇق تۆت ئېغىز گەپ قىلالىسىڭىز. ئانىڭىز توغرۇلۇق، دادىڭىز توغرۇلۇق ياكى بالىڭىز توغرۇلۇق ياكى ھەدىڭىز توغرۇلۇق ئىككى ئېغىز گەپ قىلالىسىڭىز، ئاندىن كېيىن سىز ئادەم قاتارىدا ھېسابلىنىسىز. ئەۋۋال ئادىمىيلىك ئۆزىنىڭ ئائىلىسىدىن باشلىنىدۇ. ۋەتەنپەرۋەرلىك ئۆزىنىڭ ئائىلىسىدىن باشلىنىدۇ. ئۆز ئائىلىسىدە ساغلام بولغان ئادەم ۋەتەنگىمۇ ساغلام بولىدۇ. ئۆز ئائىلىسىگە مېھرىبان ئادەم ۋەتىنىگە مېھرىبان بولىدۇ. ئۆز ئائىلىسىگە سادىق، ساداقەتمەن ئادەم ۋەتىنىگە ساداقەتمەن بولىدۇ. ئۆز ئائىلىسىگە خىيانەت قىلىدىغان ئادەمدىن ۋەتەنگە قىلچە ۋاپا كەلمەيدۇ. بۇ مەسىلىنى ما ئامېرىكىدىكى سايلاملارغا قاراپ بېقىڭە. ئائىلە مۇناسىۋىتى دەپ تەكشۈرىدۇ. خىيانەت قىلغانمۇ ئائىلىسىگە، ئەخلاقسىزلىق قىلغانمۇ، ئائىلىسى بىلەن قانداق؟ مانا مۇشۇ مەسىلىلەر ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىدا تەكشۈرۈلىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاشۇنداق. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ گۇۋاھلىقتىن ئۆتمەي تۇرۇپ، تۇغقانلىرى بىلەن چاتىقى يوق، ۋەتەندىكى تۇغقانلىرىنى ھەتتا چىقىپ ئۇنتۇپ قېلىۋاتقانلار بار. مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، يەنە قوپاپ، ۋەتەن ئازاد بولسىكەن، ۋەتەن قاچان ئازاد بولا، ۋاي ۋەتەن دەپ كەلسە، مەن ھەيران قېلىۋاتىمەن. سىز ئاۋۋال ۋەتەننى ئازاد قىلىش ئۈچۈن ئائىلىڭىزنى ئازاد قىلىڭ. شۇڭا بۇ گۇۋاھلىقتىن ئۆتۈش نەچچە تۈرلۈك بولىدۇ. بىرىنچى، قانچىلىك تۇغقانلىرىڭىز يۈتۈپ كەتتى؟ قېنى ئۇلار؟ نە كەتتى دەپ، ئۇلارنىڭ ئىسمىنى ئۇنتۇغان بولسىڭىز، يېشىنى ئۇنتۇغان بولسىڭىز، مېنىڭ مانچىلىك تۇغقانلىرىم يوق، نەۋرە تۇغقىنىم، ئاچا-سىڭلىم دەپ ئىككى ئېغىز بولسىمۇ گەپ قىلىڭ، ۋىدېئوغا گەپ قىلىپ چىقىرىۋېتىڭ. ئۆزىڭىزنىڭ سۈرىتىڭىز بىلەن. ئەندىن كېيىن سىزنىڭ تۇغقانلىرىڭىز ھايات قالىدۇ. ئەندىن كېيىن بۇ مىللەت ھايات قالىدۇ. خىتاي ھۆكۈمىتى ئالدى بىلەن سۈرۈشتە قىلمىغانلارنىڭ تۇغقانلىرىنى ئۆلتۈرىدۇ. سۈرۈشتە قىلغانلاردىن دىققەت قىلىدۇ، مانىڭ ئىز-دېرىكىنى قىلىدۇ دەپ. سىزدە مۇشۇنچىلىك ۋىجدان بولسۇن. مۇشۇنچىلىك ۋىجدان بولسۇن. گۇۋاھلىقتىن ئۆتمىگەنلەر، تۇغقانلىرىنى سۈرۈشتە قىلمىغانلار، مەن سىلەرنى ۋىجدانغا چاقىرىمەن. گۇۋاھلىق ئوتتۇرىغا چىقىدۇ. نېمە دەپ گۇۋاھلىقتىن ئۆتىسىز؟ تۇغقانلىرىم قېنى؟ غايىب بولۇپ كەتتى. بىلىدىغانلىرىڭىز ئاۋۇ تۈرمىگە ئەكىرىپ كەتكەن، مانچىنچە يىل لاگېرغا ئەكىرىپ كەتكەن. مانچە يىل بولدى مەن ئالاقە قىلالمىغىلى. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ پىلانلىق تۇغۇت توغرۇلۇق. ئاياللار، قانچىلىك ئاياللار، سىلەر گۇۋاھلىقتىن ئۆتۈڭلار. مېنىڭ بالا ياتقان، مېنىمۇ ئۆزىگە سېلىپ، مېنىمۇ قىينىغان. مېنىڭمۇ بالامنى ئۆلتۈرۈۋېتىشكە تاس قالغان ئەڭ كىچىك قىزىم. ماڭىمۇ پىلانلىق تۇغۇتتا ئىشتىراپ قويغان، 20 مىڭ يەر ئالغان، ئېرىمنىڭ مائاشىنى ئىككى دەرىجە چۈشۈرگەن نۇرغۇن ئىشلار بولۇپ كەتكەن. مەن پىلانلىق تۇغۇت توغرۇلۇقمۇ بېشىڭلاردىن ئۆتكەننى دېيىشىڭلار كېرەك. چۈنكى بىزنىڭ ۋەتەندە پىلانلىق تۇغۇتتا قانداق قىلغان؟ پۈتۈنلەي سۈپەتسىز دوختۇرلار بىلەن قىزلىرىمىزنى ئوپېراتسىيە قىلغان. ئاش كىرىپلا يالاڭاياق دوختۇر بولۇپ ئۆگىنىپ چىققان ئاياللىرىمىزنىڭ بالىياتقۇ راك بولۇپ ئۆلۈۋاتقانلار ئەنە ئاشۇنىڭ بىلەن ئۆلۈۋاتىدۇ. بالىياتقۇ كېسەللەر، ھەر خىل ئەگەشمە كېسەللەر، ھەممىسى ئاش سۈپەتسىز دوختۇرلارنىڭ بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىزنى ئوپېراتسىيە قىلغانلىقى، ئۈزۈك سالغانلىقى، ھەر خىل بىزگە بولغان زىيانكەش، ھەم ئانا ئۆلۈش، ھەم بالا ئۆلۈش. بۇ نەرسىلەرنى بىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىنىڭ 95 پىرسەنتى تۈركىيەدىكى، قازاقىستانغا چىققان، تۈركىيەگە چىققان، ئەرەبىستانغا چىققان، ئامېرىكىغا چىققان، ياۋروپاغا چىققان، ھەممىڭلاردا بار پىلانلىق تۇغۇتنىڭ جاراھىتى. نېمە ئۈچۈن ئوتتۇرىغا چىقىپ گۇۋاھلىقتىن ئۆتمەيسىلەر؟ نېمىدىن قورقىسىلەر؟ قاچانغىچە بىز قورقىمىز؟ مۇشۇ قورقۇپ، ئېھتىيات قىلىپ، مادارا قىلىپ، بۈگۈن بىز مىليونلاپ ئۆلۈۋاتىمىز. ئەگەر بىزنىڭ زىيالىيلىرىمىز ئاڭ بولسا، ئەگەر بىزنىڭ زىيالىيلىرىمىز ئاق بىلەن قارىنى پەرق ئەتسە، ۋاي خىتاي بىلەن ئاپتونومىيە بولىمىز، ۋاي ئاپتونومىيە بولساق مۇشۇ ئادەملىرىمىز لاگېردىكى ساق قالارمىكى، ھايات قالارمىكى دېمەيتتى. شۇ بۇرۇنقىلارمۇ شۇنداق دېگەن. شۇنداق ساق قالارمىكى، ھايات قالارمىكى دەپ، ئەڭ ئاخىرى دەسلەپتە 100 مىڭدىن ئۆلتۈردى، ئانىڭدىن كېيىن 10 مىڭدىن ئۆلتۈردى، 60 مىڭدىن ئۆلتۈردى. بۈگۈن مىليون ئۆلتۈرىدىغان بولدى. يەنە خىتاي بىلەن بىر مادارا قىلىپ قالساق، ئاپتونومىيە بولۇپ قالساق، مۇشۇنىڭ بىلەن ئادەملىرىمىز ساق قالارمىكى دېسە، بۇ قېتىم بىراقلا ئۆلتۈرىدۇ سىزنىڭ ئەۋلادىڭىزنى. كېچىڭ ئۇ ئۈمىدىڭىزدىن. خىتاي بىلەن ياشايمەن دېگەن، خىتاي بىزگە كىرگەن كۈنىلا ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلغان. بىزنى بېسىۋالغان ۋاقتىدا. بۇ خىتاي ئەمەس، گومىنداڭ خىتاي، شېڭ شىسەي خىتاي، مانجۇ خىتاي. سىزنى مۇستەملىكە قىلغان كۈنى ئۆلتۈرىمەن دەپ ئۆلۈم جازاسى ئاستا، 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 ئاستا ئۆلتۈرۈپ. سىز ئويلاپ بېقىڭە، سىز ئويلاپ بېقىڭە، نېمە ئىش بولمايۋاتىدۇ؟ سىزنى مانجۇ قانداق ئۆلتۈردى؟ قانداق قىرغىنچىلىق قىلدى؟ يەنە باشقا مىللەتلەر كىرىپ، ئاددىيسى سىزنىڭ قېرىنداش مىللەتلىرىڭىز كىرگەن ۋاقتىدا، ئاغۇچى، ماغۇچى دېگەندە سىزنى قانداق ئۆلتۈردى؟ زادى ئۆزىڭىزنى ئۆزىڭىز سورىمىسىڭىز، باشقىلار سىزنى ئۆلتۈرىدۇ. سىزنى يوقاتسا ئۆزى ياشىيالايدۇ. بۇ شەخسىي مەنپەئەت، شەكرىي مەنپەئەتنى بىلىسىز. ئۇنىڭدىن كېيىن مانجۇدىن كېيىن گومىنداڭ قانداق ئۆلتۈردى؟ ھە؟ شېڭ شىسەي قانداق ئۆلتۈردى؟ قايسى خىتاي بىزنى ھايات قويدى؟ ئۇنىڭدىن كېيىن گۇڭسانداڭ بېسىپ كىرىپ، ۋاڭجىڭ قانچىلىك ئۇيغۇرنى، قانچە يۈز مىڭ ئۇيغۇرنى قىردى؟ پۈتۈن بايلارنى، زىيالىيلارنى بىر مەھەللىدە بەشتىن، 10دىن مەلى باستۇرۇپ ئاچىقىپ ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. باي دېگەن گەپ ئەقىللىق دېگەن گەپ. ئەقىللىق بولغاندا ئادەم باي بولىدۇ. ئەقىل ئىشلىگەن. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن ئەقىللىقلارنى ئۆلتۈردى. ئۇنىڭدىن كېيىن گۇڭسانداڭ ئاقىماغا قانداق ئۆلتۈردى؟ 57-يىلى ئېچىلىپ ساراش دەپ ئۆلتۈردى. 54-يىلى ئۇنداق ئۆلتۈردى. مەدەنىيەت ئىنقىلاب. ھازىر ئەمدى ئاشۇنداق ئۆلتۈرسە، ھەممىسىگە زادى بىللە ياشىساق خىتاي ئوڭشىلىپ قالىدۇ. ئەتە سىياسىتى ئۆزگىرىپ قالىدۇ، مانا سىياسىتى ئۆزگىرىپ قالىدۇ دەپ، بۈگۈن ئەڭ ئاخىرىدا مىليونلاپ ئۆلتۈرىدىغان كەلدى. يەنە نېمە سىياسىتى ئۆزگىرىپ قالىدۇ خىتاينىڭ؟ نېمىگە مادارا قىلىسىز؟ نېمىگە مادارا قىلىسىز؟ سىزگە تاكى سىز مۇستەقىل بولمىغۇچە سىز ھايات قالمايسىز. ياكى ھايات قالمايدىغانغا ئۆزىڭىزنى ھۆكۈم قىلىڭ، ئۆلۈپ تۈگىسەك مەيلى دەڭ، سىز خىتاي بىلەن ئاپتونومىيە ئالامسىز، مادارا قىلامسىز، شۇنى قىلىڭ. ياكى ھايات قالىمەن، مېنىڭ ئەۋلادىم ھايات قالسۇن دەڭ، مۇستەقىللىقتىن باشقا يول يوق بىزگە. لېكىن بۇ مۇستەقىللىقنى بىز قانداق ئېلىشىمىز كېرەك قولىمىزغا؟ بۇ مۇستەقىللىقنى بىز قولىمىزغا ئېلىش ئۈچۈن بېرىپلا، مەن چوڭ، مەن كىچىك، بېرىپلا ئېتىۋېتىمەن، چېپىۋېتىمەن. قەيەردىن كىرىپ ئېتىپ چېپىۋېتەلەيسىز؟ سىز ئىشىك ئاچىسىز. دۇنيانىڭ سىياسىتىنى ئۇيغۇر داۋاسىنىڭ مۇستەقىل بولمىسا ھايات قالمايدىغانلىقىغا، ئۇيغۇرنىڭ ھايات قېلىشى ئۈچۈن پەقەت مۇشۇ مىللەتنىڭ مۇستەقىل بولۇشى كېرەك ئىكەنلىكىنى دۇنيا سىياسىيونلىرىغا خۇددى مەن ۋەتەندىن يېڭى چىقىپ تۈرمىدىن ھازىرغىچە ئاشۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقاندا دۆلەتمۇ دۆلەت، ئوتتۇرا شەرق، ئوتتۇرا ئاسىيا ھەممە يەرگە يايغاندەك يايىسىز. يېيىپ سىياسەتچىلەرنى، تەتقىقاتچىلارنى، ژۇرنالىستلارنى قايىل قىلىپ، مۇشۇ چەت ئەللىكلەرنىڭ ئۆزىنىڭ سىياسىتىگە خۇددى بۇ قېتىم ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىنىڭ قانۇنىغا كىرگەندەك، مۇستەقىللىقنىمۇ ئامېرىكىنىڭ قانۇنىغا، ياۋروپانىڭ قانۇنىغا، ئاسىيانىڭ پۈتۈن ھەممىسىنىڭ مېڭىسىگە ئەكىرىسىز سىياسىي يولى. ئانىڭدىن كېيىن سىزنىڭ ئۇنى كۆتۈرىدىغان، بۇنى كۆتۈرىدىغان يولىڭىز ئېچىلىدۇ. بىزنىڭ ۋەتەن مۇستەقىل بولامدۇ دېگەندە قەتئىي مۇستەقىل بولىدۇ. بىز قانداق ۋاقتىدا مۇستەقىل بولىمىز؟ دۇنيانى مۇشۇ ئۇيغۇر ھايات قېلىش ئۈچۈن پەقەتلا بىر يول مۇستەقىللىقكەن دېگەن يەرگە ئەكەلگەن ۋاقتىڭىزدا مۇستەقىل بولىسىز. شۇنىڭ ئۈچۈن بۇ سىياسىي ھەرىكەتنى بىز قىلىمىز. سىز قىلىسىز. بىللە قىلىمىز. بۇنىڭدىن مەن توختاپ قالمايمەن. مېنىڭ ۋەتىنىم مۇستەقىل. يا مۇستەقىل بولىمىز، يا ئۆلۈپ تۈگەيمىز. شۇنىڭ ئۈچۈن مۇستەقىللىق ئۈچۈن ئاخىرقى مىنۇتۇمغىچە مەنمۇ كۈرەش قىلىمەن، سىزمۇ كۈرەش قىلىسىز. مەن سىزنى شۇ كۈرەشكە چاقىرىمەن. مۇستەقىللىقتىن باشقا يولنى ئىزدىگەنلەر قېرىنداشلىرىمىزنىڭ ياخشى نىيىتى بولسىمۇ، ھېچ بولمىغاندا تىنچ تۇرۇپ بەرسۇن. ئاپتونومىيە بولىمىز دېمەي، بىزگە تىنچ تۇرۇپ بەرسۇن، بىز ئۆزىمىز قىلىمىز ئىشنى. بىزگە قويۇپ بەرسۇن. ئۇلارمۇ كىشىلىك ھوقۇق داۋاسىنى قىلىۋەرسۇن، ئۇيغۇرنىڭ مەسىلىسىنى ئاڭلىتىۋەرسۇن. شۇڭا ئۇيغۇر قېرىنداشلار، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئالدى بىلەن مۇشۇ مۇستەقىل قىلىش ئۈچۈن سىياسەتتە دۇنيانىڭ ئۇيغۇرنى قىرغىن قىلغىنىنى دۇنياغا چوقۇم نامايان قىلىپ ئىشەندۈرۈش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن پىلانلىق تۇغۇت مەسىلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتۈشۈڭلار كېرەك. تۇتۇلغان تۇغقىنىڭلار توغرۇلۇق گۇۋاھلىقتىن ئۆتۈشۈڭلار كېرەك. ئۆزەڭلارنىڭ تۈرمىدە ياتقان ۋاقتىنى، تۈرمىدە يېتىپ چىققانلار قانداق قىينالدىڭلار، گۇۋاھلىقتىن ئۆتۈشۈڭلار كېرەك. قويۇۋېرىڭلار يۇتۇبتا. ئاشۇ يۇتۇبتا قويۇۋەرگەن نەرسە شۇ ئىنقىلاب. ۋاتساپلار قويۇۋېرىڭلار ئاشۇ ئىنقىلاب. ھەممىنى سىيايى، ئامېرىكا، ھەممە نەرسە، ھەممە يەردىن كۆرىدۇ، قېرىنداشلىرىم. ھەتتا تۇغقانلىرىڭلارنى قانداق قىينىغان، دوستۇڭلارنى قانداق قىلغان، دوختۇرخانىلارغا پىلانلىق تۇغۇتتىن باشقا چېچىڭلارنى قانداق كەسكەن، بىلىدىغان نەمەڭلارنىڭ ھەممىنى ئاشۇ ئېكرانغا چىقىپ، ئۆيدە ئولتۇرۇپ ئىنقىلاب قىلىڭلار، قويۇۋېرىڭلار. ئاشۇ مىليونلاپ، مىڭلاپ قويۇلغاندا، ئانىڭدىن كېيىن شۇنىڭ ئىچىدىن تاللاپ، ئىنگلىزچە تەرجىمە قىلىپ، باشقا تىلدا تەرجىمە قىلىپ، بىزلەر ۋە باشقىلار چىقىرىدۇ. شۇنىڭدىن كېيىن دۇنيا سىزنىڭ، بىزنىڭ ئارقىمىزغا، ما مىللەتنى مۇستەقىل قىلمىساق بولمايدىكەن دەپ، سىزمۇ چىقىسىز، بىزمۇ چىقىمىز، شۇنداق كېلىدۇ. بىرىنچى ئاللا، ئانىڭدىن قالسا پۈتۈن دۇنيا خەلقىنىڭ سىياسىتىنى ئۆزىمىزگە مايىل قىلىشىمىز كېرەك. شۇڭا مەن مۇستەقىل قىلىمىز دەپ قۇرۇق شوئار توۋلاپ، ۋاتساپلارغا كىرىۋېلىپ ۋارقىراۋەرگەنلەرنى گۇۋاھلىقتىن ئۆتۈپ ئۆزىنى ئاشكارىلاشقا چاقىرىمەن. رەھمەت سىلەرگە.